خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق مورو ڀرسان نوان جتوئي ۾ غريب يتيم مسڪين ۽ مستحق عورتن جي لاء آيل بينظير انڪم سپورٽ پروگرام جي وظيفي واري رقم مان غير قانوني ڪٽوتي ڪندڙ ٻن ايجنٽن نديم راجپوت ۽ سرمند گل کي سي آء اي نوشھروفروز جي انچارج علي اڪبر چنا ثبوتن سميت گرفتار ڪري ورتو. سر نديم. ڇا ڪندو آن؟ سر ڊوائيس هلائيندو. ڊوائيس هلائيندو؟ جي جي. اڇا ڪلهه تون ڪارڊ گهڻا ڪڍيا ني؟ سر 35. ڪٽوتي گهڻي ڪئي؟ سر 500 روپيا ڇوڪرن ورتا. گهڻا؟ 500 روپيا. في ڪارڊ تي؟ جي جي. اها ڊوائيس ڪٿي آ؟ سر اها ڊوائيس پئي آ. ڪٿي آ؟ سر هتي ئي پئي آ. نه ڏس غلط ڳالهه ڪرين ٿو هاڻي اهو مشوري جي ٿرو ڪڍرائي ٿي نه. سر اهو ڪلهه ويو. ها؟ ڪلهه ويو. مشوري جو نالو ڇا آهي؟ سر رزاق. رزاق مشوري. جي جي. اهو هاڻي به ڊوائيس هتي هلائي ٿو. سر ها ويو آ ٻاهر. اهو ٻاهر ويو آ نه؟ جي جي. اهو ڊوائيس هلائي ٿو نه؟ سر هينئر موجود جي ته خبر ناهي ويو هيو. ويو آ نه موڪليو اٿس نه؟ بلڪل. ڪلهوڪي ڏينهن ۾ گهڻي اتي.